سابقه چيئرمين ٽائون ڪميٽي پنوعاقل، پي پي اڳواڻ شبير احمد شيخ پاران برادري سميت پي پي نامزد اميدوار municipal committee Pano Aqil ward number 8 Babar Mustafa Bozdar جي مڪمل حمايت جو اعلان، سندس پٽ شاهنواز شيخ کي بابر مصطفيٰ بوزدار جي حق ۾ هٿ کڻائي ڇڏيو. جلد وارڊ نمبر 8 تي شيخ برادري جي ٻين اميدوارن کي به هٿ کڻڻ لاء راضي ڪرڻ جو اعلان. اوهان کي بريڪنگ نيوز ڏئي رهيا آهيون پنوعاقل مان. سابقه چيئرمين ٽائون ڪميٽي پنوعاقل، پي پي اڳواڻ شبير احمد شيخ پاران برادري سميت پي پي ۾ نامزد اميدوارن municipal committee Pano Aqil ward number 8 Babar Mustafa Bozdar جي مڪمل طور حمايت ڪرڻ جو اعلان، سندس پٽ شاهنواز شيخ کي بابر مصطفيٰ بوزدار جي حق ۾ هٿ کڻائي ڇڏيو، جلد وارڊ نمبر 8 تي شيخ برادري جي ٻين اميدوارن کي به هٿ کڻڻ لاء راضي ڪرڻ جو اعلان.